کرے حال زینب بیاں کس طرح سے، حسینی لٹا کا روا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، کہا رو کے سورا سے زینب نے بیٹی، کہا رو کے سورا سے زینب نے بیٹی، مصائب اٹھائے کہاں کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، غضب ہے کہ شب کی پیاہی دلہن کی، غضب ہے کہ شب کی پیاہی دلہن کی، بڑھائی گئی تو یا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، علمدار سکینہ کا سقا، علمدار شیخا سکینہ کا سقا، کٹے اس کے بعد وہاں کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، کلیجے پاک بر کے پرچی لگائی، کلیجے پاک بر کے پرچی لگائی، مٹا ہم پتڑی جوا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، چتا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، جلائے گئے اسرے عاشور کے میں، جلائے گئے اسرے عاشور کے میں، لٹا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے، کیا تیرے بابا کا پیسر جنازہ، کیا تیرے بابا کا پیسر جنازہ، کیا قید عابد کو توق و رسم میں، کیا قید عابد کو توق و رسم میں، پنائی گئی بے کیا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح گہر، اس کے چینے تماچے لگا کر، گہر اس کے چینے تماچے لگا کر، سکینہ ہوئی نی مجھا کس طرح سے، کرے حال زینب بیاں کس طرح سے،
सकीनान भी कैद दुमे साथी छोड़ा, सकीनान भी कैद दुमे साथी छोड़ा, किया दफन लाशा वहाँ किस तरह से करे हाय सेना बया किस तरह से बस अब खत्म से करे हाल से।